جی میربنک اینونا پروگرامٹی اینونا کہرے دیوانٹ اینونا مجلسٹی گچینو سر حالت گچینو ٹاپک اسی سنونا کہ 23 مارچ یعنی پاکستان نہ کرے دے اٹھ تنگی کا دا دے نہ کرے مقصد انت اور دا دے کرے اٹھ تنگی تو دا نہ کرے وجہ کا انتم میربنک 23 مارچ 1940 یعنی کہ قرارداد پاکستان کرے منظور مسک قرارداد پاکستان منظور مسک تو دانا ضرورت انت یعنی کہ ذہنٹ سوال سے ودی مرے کہ ضرورت انت اور اندن کرے دا دے نہ کرے اہمیت دا دے نہ کرے شرف و شان نظیم کرے تو گپ کے نا ولی خدو یعنی کہ را سال 13 مسک 24 یعنی کہ 2024 2024 13 مسک تو ایڈ کرے 23 مارچ امر اٹھتنگا ضرور کرے نن ای تو گپ کے نا اے سالنم کہ ارارا جاگت اٹھتنگا اور کرے ارارا مقصد تا کرے زیا ای تو گپ مسک کل مستقری 23 مارچ 1940 قرارداد پاکستان کرے منظور مسک تو دانا کرے بلا وجہ بلا مقصد انداز سکا کہ اسے آجو ملک یعنی کہ دا ملک اٹی کرے ارکستنا مرضی اٹی مذہبی رسم کو دو کو یا کرے نا قبائلی کرے رسم و دو کو یا کرے نی جاگا سکاسا تو نیا کرے اچو قیدو بندس افق یعنی کہ ایران نظریہ اسرا کہ اسی نظریہ امو اسکا کہ ہندوستان نہ پار نظر شاغے نہ کو افتا سکا رٹمی کو نظریہ سکا کہ مسلم یعنی کہ ایرا جتاؤ نظریہ اسرا ہندو و مسلمان تو اندن ای امی ہندو تی تو گپ کننگا ٹوٹ ادا پاننگ ضروری کہ ارا کے بھارت اٹھیو او اخا کی ارا ننا گچینا ملک اٹھینو انتے کہ ارا ننا ملک نہ بشخو تو یقیناً او دا ملک ٹکرے اوف خدمت کننگ اٹو دا ملک ٹکرے او ننتن اوار برابر نہ کرے شریک کو او ہم کرے یقیناً دا ڈے او ڈغار کن کرے قربانی تیرسا کرے نو اور کرے اندو قربانی تیرسا کننگ اٹیو تو میرے من اندن کرے اسے آجو کرے اسے جمہوریو کرے ملک نہ کرے بنیاد تخنگا اور کرے اندن اولی کو آئین یعنی کہ 1956 اٹھے یعنی 1956 اٹھی کرے اولی کو آئین جوڑ مسک تو او آئین اٹھی کرے چندی گڑا یعنی کہ چندی گڑا تی کرے تینا قانون اور آئین امے کو کی داٹی کرے ہر امو گڑا جوڑ سکا ہمو کرے عدو اویل جوڑ سکا ہمو کرے طریقہ کار جوڑ سکا کہ دادا اکا کو دادا کرے زندی کرے تیر کننگ کی دادا کرے آجوئی کو اور داداڑے کرے خیالداری ہر سٹ نہ کرے کروئی ارے تو میرے بنک مون مستیم کا دانزی تو گپ کے نا والے کرے خدو رائے صحاباٹی اٹھتے نگا خدو کرے 23 مارچ یعنی کہ اٹھتے نگا نن نورن کی چندی جاگہ تھا اسکول اٹھتے کرے خصوصاً اسکول اٹھتے کرے بعض خوشی اٹھتے کرے دادے کرے اٹھتے نگا چندی اسکول اٹھتے کرے اٹھتے نگا اندن کرے ملی نامہ پاکستانی شہر و باگولا کا سورا اندن کرے ٹیبلو کا سورا خاکہ کا سورا مخلوق نے کرے تقریر و اسپیچ کا سورا دا اسپیچ و تقریر تا مقصد ہے کہ انداز سکا کہ دادے انت کے اٹھتے نگا اور دادے نہ کرے مقصد انت سکا تو چندی یعنی کہ ادیب و شاعرک اور کرے اسکالرک افتے نہ کرے خیالات تک درخشانی کرے اندن کرے کالج یونیورسٹی تے کرے دادے اٹھتے نگا اور اندن کرے دادے نہ ردن باراوٹی کرے ای تو گپ مسک اور کرے تینا خیالات کرے درخشانی پروفیسر کالر ادیب و شاعر کرے تینا خیالات درخشانی کرے کہ دا دے ننے انت کلاویتی اور دادے نہ کرے مقصدک انتو اور دادے کرے نن تینتون انت کالو اقرار کی نن تینتون انت وعدہ کین کہ نن کرے شون و سرالی کن کارم کینا ترقی و خوشحالی کن کارم کینا تعلیم و صحت کن کارم کینا نن جان جوڑی کن کارم کینا اور کرے نن یعنی کہ قانون تاٹی رہیں گے نا اور کرے تیرا ارا کی حق کی ننی ارا کی آئین تی سنی نن او اکی تینا خواہنگ چانا نن تینا اکیم خواہنا تو دا کل ننی امر ملار کہ 23 مارچ یعنی 26 مارچ 1946 اٹھی دا قرارداد منظور مسک او کا گڑ کرے اندن اسے جمہوری و اسے ملک اسے آجو ملک اس کرے مون مستی بسک تو دانا کرے اندن نورن کی کماشی کرے اولی کو کماشی ارا گورنر جنرل سکا قائد اعظم محمد علی جناح رحمۃ اللہ علیہ اندن کرے مون مستی کرے اولی کو وزیر اعظم خان لیاقت علی خان سکا
تو دا کرے سلسلہ اندن کرے مدام برجا مرسا کرے اچ مف دا نعمت کرے اشتاد ہو 6 سال کرے تیر مسورک اور وہی دادی کی نن راڑ کرے سلو کنک اور اندر کے دا قومیت دی یعنی کہ دا قومیت دے کرے چندی جاگہ پریڈک مسنو چندی جاگہ کرے دا دے کرے اٹھتنگانی اندن کرے قائد اعظم نہ کرے مزارہ کرے پریڈ اٹھتنگی کا کورتن آوار کرے چندی جاگہ تے کرے شان و شرفٹی کرے دادے کریں بعض گچینی اٹھی کرے پریڈ نہ تمام مرے کا اٹھتی نگی کا خاص کریں ننورن نظر شاغن کے ننارا کے ادارہ کو باوکار ادارہ کو ایڈ کرے دادے ضرور کرے اٹھتی نگی کا تو میرے بنک نن اگر زندٹی وقتی پارے سوچ کی زندٹی اگر نن شون و سرالی اترکی نن خوانا تو ضروری اندازے کہ نن کرے تینا اس سے شاغن جواننگ تینا اس سے شاغن جواننگ کرے تینا بشخ شاغن نن کرے اسے پازیٹیو ہو اسے گچینو اسے مثبت سوچ اسٹے کرے ترقی نہ پارکان خوشحالی نہ پارکان ترقی نہ سوچن خوشحالی نہ سوچن تعلیم نہ سوچن امن و ایمنی نہ سوچن گچینی نہ سوچن تو ننا یقیناً کرے ننا مقابلہ ہی کرے واللہ کا سسکننگ کا پکا یقیناً نن اراوڑ کی سوچنا ہمو گڑا ہمو اسابٹی کرے سوچنا اسابٹی کرے رسیں گی نن گچین سوچنا تو ننی گچینی ہٹی ہمو گڑا رسیں گی اگر کپلا کپنا نسگڑا سے اگر غلط سوچنا تو یقیناً رسنگو ہوئی لیکن آئے نہ کرے آرا کی رزلٹ برے کا کہ آئے نہ کرے نقصانک برے رہا انتہائی کرے انتہائی خطرناک مر رہا تو گچین انا دے تینا کرے ترقی و شون و سرالیٹی بشخنن ضرور چاگن